كفاح لقمة عيش في عالم على الموت اتفق، كفاح تحت الموت في ظل الصراع العالمي، صراع من أجل البقاء والكل في آخر رمق، على حياة العز ضحينا بكم من آدمي. أيام سوداء كلفتنا أرواح بيضاء دون حق، باطل خسرنا في حروب الظلم كم من مقدمي. قد الحياة أصبح ثمنها الموت في حكم الدنق، والناس بتواجه جحيم أسود بواقع ملحمي، بيقاتل الواحد على حقه ونهبوها سرق، وحكم القوي فوق الضعيف اشتد قانون حمي. تمزقت إنسانية بعض الجحافل والطرق، وكل من بيكيد للثاني بحقده معتمي، والوضع منهار اقتصادي والسياسي في قلق، واحنا المصايب كلها كودي علينا ترتمي. كم قد تحملنا غلايب ذي تشق الظهر شق، كم جهدنا نصبر لجور ايام ساقي هاضمي. الوقت خلانا نقاتل لاجل عباد الورق، بنموت واصحاب المصالح بالمناصب تحتمي. باطل على باطل يصير الحق لاهل الظلم حق، ونشوف كم من نذل يتبلطج وكانه مخدمي. غبني على ابن الناس من شر السرابيت الدنق، واوغاد ترفع نفسها لحظة سقوط الآدمي. الوقت ذا يقطع يد المسكين ويعز السرق، ويرفع أصحاب الفضايح والفساد العالمي. عالم بياكل لحم بعضه دون رحمة أو شفق، واحنا دخلونا دايرة ظلم عربيا وأعجمي. بيغلب الواحد وما يلقاش في من عجفك، لا محكمة تنصف ولا قانون تحته يحتمي. ضاقت على كم من عسر سود الليالي والغسق، في أزمنة عز الهيان يهتان كم من مغرمي. طرحني الواقع لوعد أخبر فريسه في طبق، وعاش قلب الوقت ياكلني ويشرب من دمي. لا فادني صاحب ولا وقت يتلطف لي ورق، ولا سكهنا مسوقة من للشوارع ينتمي. بنبسر ابن السوق بالشارع مكيف لا قلق، والجيد في قحط العجافة هتان والمبصر عمي. بنشيع أصحاب المواقف والهمج تخرج فرق، وفي سجون الظلم كم من جيد باطل مرتمي. أهوى على رجال كانت كلمته تكسر بلق، وحمى على رجال يخطى بعد كم من مقعمي. والمعذره لخطيت يا قوم وتجاوزت النسق، لكن قد الواقع بيتحدث بمتحدث فمي.